بسم الله الرحمن الرحیم یوم تجدو باغرز بانی چی بیا بمومی کلو نفس هر یو کس ما عملت اغا چی کڑی دی من خیرن دنے کئینا محضرن کارام وما عملت من سوء او اغا چی کڑی دی دبدینا تودو خوخویبا لو ان بینها کاش چوے پا منزد کی و بینہو او پا منزد مرگ کی پا منزد قیامت کی امدن بعیدا مدہ اگدام ویحذرکم اللہ او یریتا سلل اللہ نفسو دزان خپلنا واللہ رؤوف بالعباد اللہ دی نرمی کون کے پابندگانو خپلو قل ورتو آیا ان کنتم تحبون اللہ کچرت تاسو من کوئی اللہ سرا فاتبعونی نزما تابداریو کئیم یحببکم اللہ من بوکی تاس سرا اللہ ویغفر لکم او ماب کی تاستا ذنوبکم گناون استاسو واللہ غفور رحیم اللہ دے بخون کے مہربان قل ورتو یا اطیع اللہ اطاعتو کیدا اللہ والرسول او دے پیغمبر فإن تولو کچرتو گرزی تاسو فإن اللہ یکین اللہ لا يحب الكافرین من نکید کافران سرام ان اللہ اصطفى یقینا اللہ ورکڑو آدم علیہ السلام ونوحا نوح علیہ السلام وآل ابراہیم او تابدار دی ابراہیم علیہ السلام وآل عمران او تابدار دی عمران علی العالمین فمخلوقاتو ذریتا دا اولادو بعضو بعض دینا من بعض دبازنا واللہ سمیع علیم اللہ دے اوریدن کے اوپوام